بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ کیا حال ہے سڄݨو؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ تازے ہو؟ ڈنڈ مست ہو؟ اڄ میں اتھیں گھر آمی، میں کہ چلو تہاݙے نال ٻٹ کڑاک لا گھناں، ٻاہروں کہیں وی نہیں نکتا۔ ویسے پروگرام ایہو ہے جو بھی تہاکوں اسلام آباد دی سیر ہی کراؤں ہوندے، نال نال ٻٹ کڑاک ہی لاؤں ہوندے۔ لیکن جیویں سارے پاسے کوہیڑ پالے ہن، اسلام آباد وچ ہی ہن پئے ایویں۔ تے تساں تے ماشاءاللہ ساڳ شاڳ کھاندے پئے ہوسو۔ تے گرمیاں ہن، اپݨا سردیاں ہن، تے سردیاں دے دوران اے ساݙی سوغات ہے سئیں، ساڳ ہے، لسی ہے، مکھݨ ہے، چلڑا ہے، چاولیں دی روٹی ہے، لڳے پئے ہوسو۔ چلو کݙی اساں تہاݙے کول ہوسوں، کݙی کھوسوں، اسلام آباد ہی مل ویندے، ویسے کوئی مسئلہ کائے نہیں۔ اچھا ادا، گزارش اے وے، نواں سال آ ڳئے۔ اچھا جی، نواں سال جو آ ڳئے، کرا پہاڑ پٹیج پئے، نواں سال جو ہے، کشے گھری ہکو آلے ادا۔ اچھا، او نواں سال جو آ ڳئے، کیا نواں ہے؟ جیویں پہلے 2019 آ تے ہݨ 2020 تھی ڳئے، لیکن دنیا تڑے تماشے، کھڑکار مڑکار تے روشنیاں موشنیاں تے ہا ہو تے بعد نویں دعوے، نویں وعدے، نویں کوڑ، نویں سارا سسٹم نواں، صرف مخلوق دا دماغ ایݙے اوݙے کرݨ واسطے، ورنہ ادا سچی ڳالھ تے ہے کہ عمر دا ہک سال مزید گھٹ ڳئے، پچھوں ہی ہے۔ لیکن ڳالھ اے ہے، چلو نواں سال تے آ ڳیا، اساں پاکستان آلے، وسیب آلے، ساݙے سڄݨ، اساں کیا سوچیندے ٻیٹھوں، ساݙے نال کیا پیا تھیندے؟ تھیندا ادا اے پئے جو نواں سال جو لڳے تے ہک رات پہلے مر کے اے کم کیتے وے جو بھی پٹرول ہی مہانگا، بجلی مہانگی، تیل مہانگا، ہر شے دیاں قیمتاں ودھا ݙتے نے۔ اچھا، ودھا جو ݙتے نے، اڳلے ݙیہاڑے ساݙے وزیر اعظم صاحب آکھے تہاکوں نویں سال وچ خوشخبریاں ملسن۔ ایہا خوشخبری آوے، ایہا خوشخبری آئی جو ویلی اے ہر شے، اے کائنی کہ تیل بجلی مہانگی تھیوے تے بس ایہے شے مہانگیاں تھین، ہر شے مہانگی تھئی ویندی ہے۔ تہاݙیاں سبزیاں، دالوں، حتیٰ کہ ٹرانسپورٹ ہے یا اے گاݙیاں دے اُتے سامان شمان جو آندے، اوہی تے اترا تیل تے چلدین۔ ساݙا پیٹر جو ہے، اوہی تیل تے چلدے، انجن تیل تے چلدے۔ تے بھلا اے ساریاں چیزاں جلے مہانگیاں تے پچھے راڑھی مہانگی تے ہر شے مہانگی، بس غریب دی جیڑھی کھل لہائی ویندن، ٻیا کئی شے کائنی۔ اچھا، ہݨ ساݙے سڄݨ، اساں آپ ہی سوچیندوں یارا، ساݙا سرائیکی صوبہ بݨ ونڄے تے کم سدھا تھی ویسی۔ میکوں اڄݨ سرائیکی صوبے دے بعد جی ہک خطرہ ہے۔ پہلی تے ڳالھ انہیں بݨاوݨا کائنی، او تے کوڑ ماریا نے۔ اڳے تہاݙے نال ہک ٻٹ لائی ہاسے سرائیکی صوبے آلی، تساں ڳالھ مہاڑ میݙی سݨی ہوسی۔ لیکن کھری ڳالھ اے ہی وے جو بھی اگر کݙہیں سرائیکی صوبہ بݨ وی ڳیا، ولا کیا تھیسی؟ ولا اے تھیسی، ایہے سردار ہوسن، ولا جیویں ساکوں سرائیکی صوبے واسطے مہم چلاوݨی پئے ڳئی نا، وت اے ہنیں واسطے چلاوݨی پوسی جو بھی اوہے ساݙے اُتے مسلط تھی ڳئن۔ ولا اینکوں دماغ اچ رکھݨے۔ خیر، اے تے اڳوں دی ڳالھ ہے، ہݨ کیا کروں؟ ادا، ہݨ ہک تے اے ہے، ساکوں پتہ ہووݨا چاہیدا ہے کون دشمن ہے تے کون سڄݨ ہے۔ ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ٻالیں کوں پڑھاؤ، ٻالیں کوں تعلیم ݙیو، ٻالیں کوں اڳوں تے آنو، ٻالیں کوں ملتان بھیڄو، لاہور بھیڄو، تساں اسلام آباد بھیڄو، انہاں دے پیو دے تے نہیں شہر، ساݙا پاکستان ہے، ساݙے کولوں شناختی کارڈ ہے۔ ٻالیں کوں جتھاں کتھاں بھیڄیسو، انہیں کوں پڑھیسو، نگاہ رکھیسو، ایہے ترقی کریسن، اڳوں تے اوسن تے ساݙی کوئی خوشحالی تھیسی۔ جیکر اساں ایویں صرف ہݙکیں اتے رہ ڳیاسے، کجھ نہیں بݨنا۔ اپݨے ٻالیں کوں پڑھیسوں، ایہے وݙے تھیسن، ایہے ساݙے وزیر بݨسن، ایہے مشیر بݨسن، ہنہیں کوں ووٹیں تے کھڑا کریسوں۔ غریب دا ٻال کیوں نہ ووٹیں تے کھڑا تھیوے؟ لیکن اے ہے کہ پڑھائی شڑھائی انہیں ٻالیں کوں لازمی کرائی رکھݨی ہے، ایں اتے پچھوں تے نہیں ہٹݨا۔ میݙا جیڑھا، اچھا، مارکا آہدن جو بھی اے ڈاکٹر کوئی نکما ہے تے ویڈیو بݨائی رہندے، ادا دھرکدیں بھڄدیں بݨینداں۔ میݙا اپݨا دفتر ہے، اپݨا کم کار ہے، اپݨا ڈاکٹری دا کالج ہے۔ اتھاں بلکہ اے ساݙا جیڑھا 5 سال ایف ایس سی دے بعد ٻالیں کوں ڈاکٹری کرویندی ہے، ہک او ہے تے ٻیا کوئی اے سٹوریں آلا جیڑھا لائسنس ہوندے، ایندا کورس کرویندوں۔ ایم بی بی ایس دے بعد جیڑھا ہے 2 سال دا ساݙے کولوں کورس ہوندے، تے اوندے بعد اے ایم ایس لڳدن جیڑھے ہسپتالیں، جینکوں آہدن ایم پی ایچ۔ ٻیا اے جیڑھا ڈی ایچ او لڳدن افسر، اے سارے میں کروینداں اتھاں اسلام آباد اچ۔ اللہ دی رحمت ہے، ہر شے وے۔ لیکن جݙݨ میں پڑھائی کیتی ہامی، رات کوں فیکٹری اچ کم کریندا ہامی، ݙینہہ کوں پڑھائی کریندا ہامی۔ میݙا ابا غریب ہے، میکوں خوشی ہے ایں ڳالھ تے۔ میں کہیں سردار، نمبردار، جگیردار دا پتر کائنمی۔ میݙا بھرا، بلکہ تہاکوں میں ݙسینداں، اے مظفر گڑھ اچوں میݙا ہک شاگرد آکھو، میݙے کالج اچ داخلہ گھدا ہاسی، ڈاکٹر صاحب ہے، ہوندا امریکہ اچ، حکومت بھیڄے مفت اچ، جیلے ٻال پڑھائی کریندن، چنڳے نمبر گھن آندن، او کیوبا اچوں پڑھ کری آئے، اتھاں جو ہے پہلی دفعہ ایم بی بی ایس دے امتحان the test he پاس کیتی ڳئے، سرکاری نوکری لڳی کھڑی ہے۔ میں آہداں او ساݙے علاقے دا ماݨ ہے، غریب دا ٻال ہے۔ ساݙے تہاݙے سارے ٻال نہیں تھی سڳدے؟ تھی سڳدن۔ ڈاکٹر طاہر عباس اوندا ناں ہے۔ میں تہاکوں ݙساں آہدا، ایویں کئی ہن، ٻالیں کوں پڑھاؤ، اور صرف اے کائنی کہ سنداں ڈگریاں گھنیاں، نہ، حقیقت اچ انہاں کوں پڑھاؤ، اڳوں تے آنو، پچھے کوئی انہیں کولوں بچسوں تے بچسوں، نہ تے بچݨ دا حال ٻیا ہیوے کائنا۔ ہک مہنگائی تھی ڳئی، حکمران ایہے جئے ہن، ساکوں ایویں لالو لئی رہندن جو بھئی ہا تہاݙا اے کریندے پیوں تے ایں، کشا کائنی۔ باقی انہیں دے اپݨے جھڳڑے ون، اے مصیبتاں جیلے اے ہاتھیاں دی لڑائی دے وچ اساں غریب پسدے پیوں ادا۔ اساں غریب پسدے پیوں۔ میکوں آہدن سی، توں جو اے حکومت دے خلاف تے سارے نال لڳا کھڑیں، تیکوں نون والے پیسے ݙیندن؟ اوئے اوترے میکوں اے نون والے آپ رل ڳئن، درک ڳئن۔ اے این آر او کیتے نے، سارا کجھ کیتے نے، او غریبیں دی، بلکہ اے تھئی اے ہک سیہڑ درکدا ویندا سپیڈ اچ آ۔ اونکوں اڳوں گدڑ پچھے، وے خیر تے ہے؟ اوں آکھے، جنگل دے بادشاہ آکھیے، جیندا ہک کن وݙا تے ہک چھوٹا ہے، انہیں کوں ڈھک ݙیو۔ اوں آکھے، وے مرے، تیݙے تے ݙوہیں کن پورے ہن، توں کیوں درکدا پئیں؟ آہدے، یارا ڳالھ اے، مارکا کیا کریندن، پہلے کن کوں کپیندن، پچھے اونکوں، اوندی پیمائش کریندن، اونکوں نپیندن۔ پہلے کپیندن، پچھے نپیندن۔ کنے کولوں تے فارغ تھی ڳیا۔ انہیں مارکے جیڑھے ہک ٻئے دی ضد اچ آئے کھڑن، انہیں کوں پہلے تن ݙیندے، ہݨ 6 مہینے دے بعد، 8 مہینے دے بعد کہیں دی ضمانت تھئی، چوہے جیڑھا منہ کڈھ تے ٻاہروں آن کھڑدے، انہیں شودیں کیا ݙیوݨے؟ باقی اتل فائدہ ہوندے حکومت دے نال رلو۔ لیکن میکوں پتہ ہے، میں اسلام آباد وچ ٻیٹھے حکومت نال رل کریں، کشے نہ کشے فائدہ تے چا گھنساں، لیکن میکوں ضرورت کائنی، میں اپݨے وسیب واسطے پٹݨے، میں اپݨے وسیب واسطے دھاڑ دھاڑ کرݨی ہے۔ ادا اے تے ڳالھیں تھی ڳیاں، ٻیاں ٻٹ کڑاک ہی لئی رہسوں۔ اتے ٻیا سوہݨی صحت دی ڳالھ ہی تہاکوں میں ݙسیساں، او تے میں نہ چکیساں۔ مارکا آہدن سی بلڈ پریشر ہے، شوگر تھی ڳئی سی، کیا کروں؟ ادا تہاکوں میں ہک ڳالھ ݙس ݙیواں۔ اساݙے ملک اچ، پوری دنیا اچ ݙو قسم دے طبقے ہن، ہک غریب طبقہ ہے، ٻیا ذرا خوشحال ہے۔ جیڑھا خوشحال ہے، او کھاوݨ تے زور بھری پئے، دٻی پئے۔ ٻیا سستیاں ہن، ٻیٹھن مارکا، ٹکر اندا پئے، پتر سعودیہ دبئی چوں پیسے پٹھیندا کھڑے، بس ٻیٹھوں۔ کوئی ہل واہی کائنی، کوئی کم کار کائنی، کوئی مزدوری کائنی، ٻیٹھوں سئیں اساں نکمے، جا تے ڳالھی۔ ادا ہمت کرݨی ہے، کھاوݨا گھٹ ہے، ایکسرسائز زیادہ کرݨی ہے، جنہیں دا وزن ودھ ونڄے، کولیسٹرول ودھ ویندے، ہر شے ودھ ویندی ہے، پاݨی گھٹ پیتا، کم نہ کیتا، ورزش ایکسرسائز نہ ہوئی، اوندے نال ٻہہ ٻہہ تے شوگر ہی تھی ڳئی تے بلڈ پریشر he تھی ڳیا تے جوڑیں اچ ہی درد پئے ڳیا۔ باقی تہاکوں میں ݙساں، ٻاہر یورپ اچ اساں ݙٹھے سے، میں جو ہک فیکٹری اچ ونڄ میکوں دوست نے چکر لوائے، اتھاں کوئی پتہ کائنا ایندے اچ مزدور کیڑھا ہے تے مالک کیڑھا ہے۔ ݙوہیں کٹھے کم کوں جتے پئن۔ اے کائنی میں مالک آں فیکٹری دا تے شیشے والا ہک کمرہ بݨا تے اتھاں ڈیم ٻدھ تے ٻہہ ونڄاں۔ کشا کائنا، سارے کم کوں لڳے پئن۔ اساݙے کولوں چار پیسے آ ونڄن، اساں تے کوئی شے بݨ ویندوں۔ ہاں سی، اے میݙے ملازم ہن سی، میݙے نوکر ہن۔ ادا نہ، اپݨے ہتھ نال کم کرو، ہمت کرو، اڳوں تے ودھو، ایندے نال تہاݙی صحت، تہاݙا بلڈ پریشر، تہاݙا شوگر، اے ہر شے ٹھیک تھیسی۔ ذرا اے کسرت والا کم کیتی رہ ڳیا، ایندے وچ اساں سستی کریندوں تے بیمار تھیندوں۔ اڄ دی ڳالھ مہاڑ اتلا تھی ڳئی، وت کل پرسوں زندگی ہوئی تے تہاݙے نال ٻٹ کڑاک لڳسی سئیں۔ باقی اے ہے کہ اپݨی ٻولی تے وی ماݨ کیتا کرو۔ میں اپݨے ٻالیں کوں جو ٻاہر رکھی رہ ڳیا، میں ٻاہر رہ ڳیا، میں اپݨی ماء ٻولی نہیں وسری۔ میݙے گھر اچ ٻال میݙے سارے سرائیکی الویندن۔ کوئی ہک ادھ نکڑے پھکڑے ہن جیڑھے کہیں ویلے اردو مار گھندن، لیکن انہیں کوں ہݨ سرائیکی آ ڳئی ہے۔ تے اے اپݨی زبان نال پیار، اپݨے وطن نال پیار، اپݨے دیس نال پیار۔ باقی تساں آکھو کوئی لاہور اچوں اسلام آباد آ تے ساݙی مدد ان کریسی یا نمبردار سردار ساݙا کجھ کریسن، کائنا۔ لیکن ہک قصور ساݙا وی ہے۔ میݙا ہک رانا صاحب ہے، اتھاں دوست ہے میݙا، سیکرٹری لیول the ہے تے رانا، لیکن او آہدے ادا تہاݙے سرائیکی وی ایویں ابھرسن جو بھئی اے کوئی ہمت کرن، ہک ٻئے نال ڳنڈھ جوڑ کرن۔ اساں بھرا بھرا نال نہیں الویندا۔ چاچے دا تعلق بھتریجے نال کائنی، بھتریجا چاچے تے تن تھیا ودے، کاوڑیا ودے۔ اے اساں آپس وچ ہک ٻئے دی مدد کرݨی ہے، ہک ٻئے دی پڑھائی دی، ٻالیں دی ترقی دی، اپݨے خاندانیں کوں اتے آنو اور انہیں کوں اپݨے علاقے چنڳے چنڳے سکولیں وچ پڑھاؤ۔ ولا انہیں کوں اگر کتھیں لاہور پٹھݨے، اسلام آباد بھیجݨے، کتھیں بھیجݨے، انہیں کوں بھیجو اور اے پڑھ لکھ ونڄن، ترقی کرن تے ساݙا وسیب وی ترقی کریسی۔ مارکا اڄ دی ٻٹ کڑاک دے نال میں تہاݙے نال اجازت گھنساں۔ وت ٻی دفعہ ملسوں، اللہ ٻیلی۔